ہمیشیں گلیں راج ما دراگیں مرچی سفریاں۔ مئے سفر روتیں، کجا سر بیت شما بچاریں۔ مئے سفر انشاءاللہ دازن ٹو دبئی۔ فاطمہ جان یلہ کنگ سک گران۔ سلام با ما بلوچانی دلا کہ چوکے گار و بیگواہ لالے۔ بھائی سفر جاری۔ سک سردیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ملے دیما۔ تعریف ولایت نا واجہ سے رونا بونا۔ ودو کیچی ما گوستگیں نماز واسطہ قوم اوشتاتا، زورے مرچی سک لیٹ، لیٹیں۔ بلے اے نظارہ گوئی ما مدام نئیتا، اشی 4 بجے اے نظارہ گندگاں۔ 4 بجے ٹائم بے نتکی گاں اوڑماڑا۔ وشیں نظارگی۔ اے اوڑماڑا، اے وڑا۔ اے شمے اوڑماڑا ایں۔ چیزی قوم ٹیٹ لیٹ ہیں بھائی، یہ کنڈو ملیر۔ ایوا۔ غسل مکن، دسماز بگر۔ یہ مسجد ہے۔ کنڈ ملیر۔ کنڈ ملیر دریائیں۔ نمبر نہ لگی، مادہ پیدا کے ہوٹل طرف۔ یہ منی کیا جا؟ ہاں، یہ قلفہ، یہ۔ ہاں؟ وائٹ والا ہے۔ اچھا، ما ادے منارا نزانی، ہاں؟ ما تو گم کو۔ یہ اسپیشل ہمیشی، ہاں؟ اور تو چے چو ظالم، ظلم مکن، ہاں؟ نہ، نہ، نہ۔ ظالمی تو۔ عاقب ظالم، ظالم۔ ما تو گم کو تا قلفہ۔ اگر نو اب چوکی، ما اتکی اب چوکی، انشاءاللہ دیما سفر جاری بیتے۔ من ہوٹل آیا۔ ہمیشہ بھائی ما اب چوکی آ۔ سراوان ہوٹل دیما۔ انا ناکوئیں پارٹی واب ایں۔ یہ ما چال اٹھائیں تا پیکا پتہ شکر ما ما کنا۔ یہ اتکا ما اب چوکی اچ بالوکانی بیوان لگا۔ اور میں مزید ویڈیو انشاءاللہ کایاں، کراچی ایئرپورٹ، دبئی ایئرپورٹ، دبئی ایئرپورٹ انشاءاللہ۔ اور چارا کنے ما کو ویلوگ تک دبئی سر کنا بلے شتریں۔ کم کم ما شمارا پیش دارا کنے۔ چے شما؟ ہر کجا تے خیال ابدارے کو اللہ میارے۔ اور میں دل سی باز وش من اب چوکیا چی یک سنگتی ات من کرا من چی تو ولی داؤد۔ ہو، اشی من تئی ویڈیو دیستگاں۔ مرچیگا چہ تقریباً 4-5 ماہ پیسر۔ من باز وش بوتاں۔ برحال اشی سک لک منت شما کہ مارا چارے، مارا واچ دیے، مارا چارے، مارا پجا کارے، ہر ٹائم شما مارا لائک ہے۔ سلامت بات ہے، شما کستر ولی داؤد۔ اللہ حافظ۔